بسم اللہ الرحمن الرحیم۔ لیبرا نیوز نے جتنے ناظرین دے انہاں کا بہت بہت سلام۔ ناظرین، تساں پتہ کہ چاچا چیئرمین صاحب نا پروگرام ساڑا کنٹینیو چلنا اور اس نے دو حصے ہوئی گئے۔ ہن ایک ساڑے چاچا چیئرمین صاحب الگ بھیجنے، دوسرے ککو ہور وی اس پروگرام وچ آنے۔ اس پروگرام نا جڑا مختصر، چونکہ تعارف کرائی نی تے ضرورت نہیں، چونکہ تساں پروگرام عرصے نا دیکھنے ہو، لیکن اس نا بنیادی مقصد ہے کہ نہ صرف تساں کا انٹرٹینمنٹ مہیا کیتی جائے، نال نال جڑا اساں نا اپنا کلچر دا، جڑی ثقافت سی، اس کا وی محفوظ کیتا جائے۔ اور اس نال جڑی ساڑی اگلی کوشش ہونی، او اے ہونی کہ اے لوگ چونکہ انہاں نا تجربہ دا، انہاں نی زندگیاں نا تجربہ دا، اور کوئی پیغام چھوٹا موٹا جڑا او اس تساں تک پہنچانے۔ تے میں ککو نا پھر شکریہ ادا کرس، ککو بڑی مہربانی تس آئے ہو۔ مہربانی۔ اللہ تساں کا خوش رکھے۔ تساں جناب، پھر تساں اساں ٹائم دتا، عید تو پہلے وی تس آئے سے ہو اور تساں نا پروگرام بڑا لوکاں پسند کیتا۔ ککو سناؤ، کیا حال چال دے؟ خیر خیریت دی؟ ٹھیک، اللہ نا شکر دا۔ سارے تے پہلے تے میں اپنے سارے سننے آلے جڑے بھیناں بھرا، دیکھنے آلے۔ بزرگ، بچے، دیکھنے آلے جڑے، انہاں سارے ماڑی طرفا ہا ڈھیر سلام وین۔ ٹھیک۔ بہت سارے سلام۔ ٹھیک۔ تے اس تو بعد اے دا کہ جڑا جینا بندہ ہونا نا، جینا، اس نا کی مقصد ہوتا۔ صحیح۔ جیے نا کی مقصد وے۔ صحیح ہے۔ جدوں تس مقصد نال رکھی تے جی لیو، تے مرنے تھوں بعد وی لوکاں نے دلوں اپر راج کر لیو۔ مقصد زندہ، صحیح ہے۔ او زندہ رہل۔ میسج او زندہ۔ جڑا تساں نا پیغام دا، او زندہ رہل۔ جدوں پیغام زندہ رہل تے جناب تساں وی لوک چنگے الفاظاں چ یاد کر لے۔ ایک بڑی خاص گل دی، جی۔ او اے دی کہ جینے تے سارا جگ جڑا، او ہر بندے آ منہ اپر چنگے آ۔ صحیح ہے، صحیح ہے۔ تعریفاں کرے ہونے لوگ۔ تعریفاں کر رہے ہیں۔ اے فرضی تعریفاں، جس طرح سکیاں پتراں اپر بس بوٹا مس دتا ہوئے۔ صحیح گل ہے۔ تے جدوں ہی تھوڑی جہی جھنگ جھلے تے پتر ڈھئی جلے۔ صحیح، صحیح۔ اب گل اے دی کہ جدوں بندہ دنیا چھوڑی گچھا اٹھی، تے کدے اسیا کوئی پچھے چنگے الفاظ وچ یاد رہل، تے او جڑے لفظ ہولے اس نی بخشش نا ذریعہ بنی جانے۔ صحیح، اگر اس گل چنگی کیتی ہو۔ چنگی کیتی۔ صحیح گل، بہت اچھی، بہت اچھی گل ہے۔ تے کوشش کرنی چاہینی کہ جڑا ویلا وی لنگھے او چنگا لنگھی اچھے۔ غنیمت ویلا جڑا دا او چنگا ویلا دا۔ زبردست، زبردست۔ اچھا چاچا، چونکہ اس پروگرام نا مقصد یا اسی چس جڑی چیز ہے، ساڑی کوشش ہونی کہ اس گل کرو، ایک بڑا گیپ ہوئی گیا، مثلاً جڑی نئی جنریشن دی اسی جو جڑی پرانی جنریشن اپنا ایک ٹائم گزاری گئی۔ اکثر جنہاں لوکاں کول بجنے ہو، او لوگ یہ گل دسنے کہ پہلے وقت وچ کوئی بڑا سکون سا، کوئی تھوڑی ٹھہراؤ سا، گفتگو وچ کوئی ٹھہراؤ سا، کوئی باقی جڑے معاملات سے، رشتے ناطے تعلق وچ کچھ چیزاں ایسیاں سیاں کہ مطلب ہے ایک اپنائیت محسوس ہونی سی۔ ہن وقت نی سپیڈ یا وقت نی رفتار اتنی تیز ہوئی ہے کہ بہت ساریاں چیزاں جڑیاں او بہت سپیڈلی لگنیاں، بہت زیادہ سپیڈ اچ لگنیاں، تیز رفتار لگنیاں، اور اس نی وجہ تو ایک بڑا فرق، ایک بڑی، مطلب ایک نسل اور دوئی نسل نے درمیان ایک کوئی وقفہ یا نظری آنا۔ بالکل، تساں جڑی گل آخی، ظاہر ہے جڑے ساڑے دادیاں پیریاں نا ویلا آسا، ایک تے اے آسا کہ او لوک اپنی زندگی یا مصروف کر رہے آسے محنت اور مشقت اپر۔ ٹھیک ہے۔ سارے تھی جڑی بڑی گل دی۔ اج نی جڑی زندگی دی اس ترتیب نال یا اس نوعیت نال اس طرح نی مصروف نہیں۔ ٹھیک ہے۔ بلکہ اج کل نی زندگی آ، اس زندگی آ تساں آکھی سکنے ہو مصروف زندگی، یو زندگی افراتفری نی زندگی۔ افراتفری نی۔ نسے بھجے نی زندگی۔ ٹھیک ہے۔ کہ ہر بندہ اس لوکاں نو ایک قوی ایمان آسیا۔ جھڑے نی ٹالی آسمانے چڑھنی آسی نا۔ ہاں۔ تے لوک بالکل پکا یقین کری چھوڑنے آسے کہ بس تھوڑی دیر تو بعد بارش ہوسی۔ بارش ہوسی، صحیح گل ہے۔ تے اور اس اور تیز دھوپ جدوں لگنی آسی، ہاں۔ پھر وی لوک آخنے آسے کہ بالکل بارش نا پیغام کنی آئی دی تو۔ ٹھیک ہے۔ ایک تو انہاں لوکاں نے ایمان پختہ آسے۔ ٹھیک ہے، یقین کرے۔ علم کم آسا، ایمان پختہ آسا۔ ٹھیک۔ اج نے دور وی تے اس دور وی فرق اے دا کہ آئی علم زیادہ دا، ایمان کمزور دا۔ یقین کمزور ہوئی ہے۔ بالکل۔ ٹھیک۔ بھروسے گھٹ ہوئی ہے۔ ساونے چ دیکھو کہ مطلب بارش ہونی یا نہیں ہونی، لیکن پانی نی پھر کمی، پھر شکایت دی۔ دیکھو، سارے تھی بڑی گل اے دی کہ ایک تے ضرورتاں لوکاں اپنیاں اضافی بڑھائی چھوڑیاں۔ ٹھیک ہے۔ حالانکہ یو کوئی ضروری نہیں آ، جس کمے چ اس کھبی گئے ہاں، جس گلا چ اس پھسی گئے ہاں، اے کوئی ضروری نہیں آ کہ اس عمل تو بغیر ساڑا جینا نہیں آ، بلکہ جڑیاں بنیادی ضرورتاں دیاں، جنہاں نی وجہ توں تساڑی جان جوسے وچ، تساڑی صحت وچ، تساڑے فہم و فراست وچ کوئی کمی واقع ہوئی سکنی، انہاں چیزاں چھوڑ لیو تو ظاہر ہے تس پریشان ہو لیو، تساں اذیت اور تکلیف وچ گلے اٹھی۔ لیکن بعض چیزاں ایسیاں دیاں کہ او اساں ایویں کنے لائیاں دیاں۔ خواہ مخواہ اپنے نال۔ مطلب خواہ مخواہ آپا کنے کی چموڑی تے اپنی جانی آ وی تستی آ، ملک معاشرے آ وی تستی آ، ہر بندہ افراتفری اور پریشانی نے چنگل وچ اس طرح اندر جلاں، جس طرح او ڈھیر کیڑا دیکھیا آ، تساں دیکھیا ہو۔ پرانے پرانے جے ڈھیر پہلے ہونے آسے، ہاں، ہاں۔ انہاں ڈھیر کیڑے ہونے آسیاں، او بیچارہ اندر ہے جلاں، باہر اچھنا نہ ہے نیا کن۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، اب اس طرح اس بہت بڑے بڑے ضرورتوں نے ڈھیر ہیٹھ اپنے آپے اساں بائی چھوڑے۔ بائی چھوڑیا اور مطلب ختم ہی نہیں ہونا۔ شعور اور بیداری رکھنے نے باوجود ہر چیز یا سمجھنے ہاں، لیکن اس یا اپنانے توں اس قاصر۔ صحیح، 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 صحیح۔ نہیں، تے تس کے سمجھنے ہو؟ تساں نا چونکہ تجربہ دا، تساں دسو کہ ایک تے تساں چلو گل کیتی جی کہ علم زیادہ ہوئی گیا، عمل نیا، یقین نیا رہیا، افراتفری، نس پائی، تس روڈا لنگھی اچھو، چلنا پھرنا مشکل ہوئی جانا۔ بالکل۔ مطلب ہے، تس روڈ پار نہیں کری سکنے، ممکن ہے تس سوچ لیو کہ کوئی میں کا ٹکر ماری جلاں۔ ایک تے اے مثلاً مسئلہ ہوئی گیا، پھر میں جلد بازی چ ہر بندہ اپنے کمے چ اس نی کوشش ہونی، گڈی غلط جگہ کھڑی کرے، اگر کسے ہسپتال جو تس لائناں بنانے تے اتھاں سب تو پہلے اگے دوڑنے نی کوشش کرے کہ میں پہلے فارغ ہوئی اچھاں۔ ہاں بالکل، جیڑی گل تساں، اے جیڑا تساں تذکرہ کیتا، میں سمجھنا اسے بجا دا۔ اب میں ایک گل آکھساں کہ انسان نے نصیب، انسان نا کسے جگہ پہنچنا، اتھے اس نا رزق نا بندوبست کرنا، اے رب اپنے اختیار وچ رکھیا۔ ٹھیک ہے۔ دنیا اسباب نی جی۔ کوشش فرض ہے، کوشش فرض ہے۔ کوشش ٹھیک دی، لیکن اسباب مہیا کرنا، اے اللہ نے کم دی۔ ٹھیک ہے۔ تساڑے ماڑے بس۔ میں تساں دسیا، میں آنا سے سائی، تے اے موٹر سائیکل۔ ہاں، ہاں۔ یقین کر لیو کہ اٹھاری میں کوئی اپنی جان بچائی۔ تے اتنے میں سمجھیا کوئی جہاز اٹھی آیا سرکار۔ اچھا، اچھا۔ تے کی اڈرن لا۔ ہاں۔ پچھلے دیہاڑے آتے ہوئے کاسا نو ایک نمائش ایک لگی اسی آتے ہیں، ہاں، ہاں۔ باغ۔ ہاں۔ ہیں؟ اسی چ ایک موٹر سائیکل ایک اور میں ہیریا اڈر رہیا۔ او تاں ہے، اب میں سمجھیا کہ اوہ کوئی بن اٹھی آیا، جیڑا بس ہن میں کول آیا، اڈاری مارے۔ دیکھو، بالکل تس ٹھیک آنے ہو، بالخصوص موٹر سائیکل اور رکشے انہاں نے حوالے نے کئیاں لوکاں اساں ساڑیاں، مطلب ساڑے متعلقہ لوکاں، ساڑیاں بہت ساریاں بھیناں، یہ از خود جیڑے اس علاقے چ ڈرائیو والے لوگ سے، انہاں آخیا کہ انہاں ساڑا جینا حرام کری رکھیا تھا، اتنا شور۔ اور پھر موٹر سائیکل آلا جیڑا سلنسر کھولی، اس نی جیڑی آواز اچی کری، اور ریس دینے بعض اوقات۔ اور اج یہ اساں نے جیڑا مطلب ساڑے چینل اپر ایک خبر ہے، جس ٹائم اس پروگرام ریکارڈ کریں چلنی، تتے پانی ایک ایکسیڈنٹ ہوئی گیا، ترے موٹر سائیکلاں نا کٹھا ایکسیڈنٹ ہوا۔ اچھا۔ اور ایک بچہ مری گیا، 17 سالاں نے بچے نی ڈیتھ ہوئی گئی۔ اور اے چونکہ جدوں موٹر سائیکل نے جیڑی مطلب لاپرواہی دی، جیڑی غلط ڈرائیونگ دی، اور بالخصوص جیڑے چھوٹے بچے چلانے اور والدین نی ذمہ داری دی۔ ابرار صاحب یہ شاید ساڑے دسنے سے کہ باغ نے اندر تقریباً گزشتہ 8 مہینے تو لائسنس ہی نہیں جاری ہونے، لیکن اس نے باوجود مطلب ہے کہ ساری ذمہ داری تو صرف ٹریفک والے اوپر نہیں رکھی سکنے کہ یار وہ دیکھن تے یہ چیز ٹھیک ہو۔ بالکل۔ اور پھر جیڑا جس طرح تساں دسیا بڈھے ٹھیڈے لوگ ہیں، ریڑا ایک خاتون مری اسی کچھ عرصہ پہلے، ایک تاں ایک اپنا اس سدن گلی روڈا اوپر ایک باوے ہوراں نا حادثہ ہویا سا پچھلے سال، یعنی موٹر سائیکلاں نی ٹکر نی وجہ تھوں اور لاپرواہی نی وجہ تھوں۔ ایم بے دوڑنے کس گلا لے انہاں کھڑے، تس روکی پچھو نہیں یار، تو کہاں جلنا ہے، کہ مسئلہ دا، کتے اگ حصہ یا جلنا ہے، کتے کی خاص کم نہ ہوندا۔ بالکل، ایویں مطلب ایویں کوئی دوستاں یاراں ملے جلو اس۔ ہاں۔ یا ویسا ہے میں شوقیہ طور اوپر دنیا دیکھے میا کہ یو کسے اوپر بیٹھا دا، یو ہی کی چلائی چھوڑنا۔ اب تساں نے نزدیک تے تساں جیڑیاں گلاں پائیاں بالکل ضروری دیاں۔ تے میں جیڑی گل ہے تساں تک میں دسنے چاہنا ہوئے، او اے دی کہ اے کی اتنا قصور بچیاں نا نے آ۔ اگر اساں تھوڑا ٹھڈے دماغ کنے سوچاں، تے یو قصور بڑیاں نا وی اسی شامل دیا۔ صحیح، مطلب بڑے شامل کس طرح دا؟ ہاں۔ کہ بچے ظاہر ہے وسائل تے نہیں رکھنے۔ ٹھیک گل دی۔ بچیاں کول اتنے روپیے تے نہیں۔ ظاہر ہے بڑے انہاں دینے بڑے انہیں آ اے چیزاں گھنی دینے۔ اور انہاں نے بے جا ضد اوپر گھنی دینے۔ صحیح۔ مڑی جدوں کوئی حادثہ ہونا، تے پھر اے دا کہ اس سے پچھتاوا کرے نا فائدہ کے دا۔ صحیح گل دی۔ جس لے چڑیاں تے ککڑیاں چگی دانے ٹری ایاں گھرے، تے پچھے تس جھاڑو انی پیا نسنے ہو، فائدہ کی نیا؟ اس تو اے دا کہ سارے تھی پہلی گل اے دی کہ جیڑا بچہ تس سمجھنے ہو کہ اے کوئی میچور دا، اسے نفع نقصان نہ آندا دا۔ صحیح ہے، اپنی اسے اپنی جانی نی حفاظت کیتے نا، کوئی تھوڑا بہت ڈھنگ تھیس۔ تے جناب اسے کنی دیو، تساں کول وسائل دے، میں تساں مکرنا نیس۔ ٹھیک گل دی۔ لیکن جیڑا بچہ اپنے آپے سانوے نی صلاحیت نیا رکھنا، ٹھیک ہے۔ اسے تس موٹر سائیکل دئی تے پرے شہرے وچ بھیج چھوڑو، کل کسے اوپری پرے گچھے اٹھی۔ صحیح ہے، خود اپنی جانی خود اپنی جانی تو گچھے اٹھی۔ تے فیر میں سمجھنا اس کہ ایک ایسا سودا دا کہ بعض سودیاں وچ نفع اور نقصان سانجھا سانجھا چلنا۔ اے ایک ایسا سودا دا کہ جس نا نفع دسے نہیں ہے۔ نقصان ہی نقصان۔ اسی بالکل پکا۔ اچھا، نقصان۔ فیر ایک اور بڑی زلفی صاحب ہے، چونکہ تس ککو ساڑے آئے ہوئے تو تساں نال چونکہ بڑیاں میں چاہنا اس کہ کوئی کم نیاں گلاں ہوئی اچھن کہ ایک مطلب ہے جڑا ساڑی سوسائٹی دی، ساڑا جڑا معاشرہ دا، اس وچ لوکوں نے کچھ بنیادی حقوق دے۔ بالکل۔ مطلب چلنے نا بھی حق دا بندے دا۔ بالکل، ٹھیک ہے؟ بالکل۔ سڑکاں نا بھی اسے حق دا، رستے نا بھی اسے حق دا۔ بالکل، یہ گل۔ سکون اس نا حق دا، آرام اس نا حق دا۔ بالکل۔ تس جناب شور کرنے رہو، موٹر سائیکلاں نی، لوگ راتی ستے دے، کوئی بیمار دا، کسے نی کوئی ٹینشن دی، کوئی بچہ تعلیم نی تیاری کرنا۔ بالکل۔ تساں جناب موٹر سائیکلاں نا سلنسر کھولی تے پوری روڈا تساں جناب ایک ہیلی کاپٹر سٹارٹ کیتا دا، رکشہ سٹارٹ کیتا دا تساں۔ بالکل۔ مطلب کتنی ڈسٹربنس ہونی، اور لوگ کتنے پریشان ہونے اور ٹارچر ہونے لوگ ذہنی طور پر۔ ایک یہ چیز، اور تساں نی گل کٹ لاں اس میں۔ تے دوئی یہ چیز کہ تس دیکھو کہ چلو جی شادی دی خوشی نا موقع دا، ٹھیک ہے، شادی شمیانے بجانا کوئی اتنا مسئلہ نہ۔ تس پوری رات پٹاخے چلانے رہو، پوری رات جناب تساں گولے اور اس طرح نا مطلب ہے آتش بازی تساں شروع کیتی ہوئے۔ شادی ایک گھرے تھی، نال آلے گھرے ممکن ہے کوئی ماتم ہوا ہوئے، نال آلے گھرے ممکن ہے کوئی بیمار ہوئے، کسے پریشانی چ ہوئے۔ دراصل گل اے سی کہ انسان ثواب اور گناہ، انہاں دوواں چیزاں پرکھے نی گلا دنیا اپر اچھی گیا۔ اور اچھائی اور برائی، چنگی اور مندی، یہ دنیا دی۔ صحیح گل دی۔ ٹھیک ہے۔ اب گل اے دی کہ بعض گناہ ایسے دے کہ جڑے بے لذت دے، جنہاں چ تساں کوئی پرافٹ نیا۔ صحیح گل دی۔ پرافٹ ویسا بھی گناہ وچ نیا۔ صحیح ہے۔ لیکن بعض گناہ ایسے جنہاں تساں تھوڑا جہا دنیاوی سکون لبھے۔ صحیح ہے۔ اس تو بعد ٹھیک ہے، گناہ تساں چ ہوئی آ۔ صحیح ہے۔ لیکن بعض چیزاں ایسیاں دیاں جڑیاں بالکل بے لذت۔ او ایہہ جیاں چیزاں دیاں کہ تساں وسائل رکھنے ہو، تساں کول روپیے دے، روپیے اللہ نی دین دی، اللہ آخیا میں تساں دتے، جنہیں زیادہ دتے انہیں بھی بہت آزمائش وچ پایا، جنہیں گھٹ دتے او بھی آزمائش وچ تے۔ کوئی بندے آ مکمل ہری میں دنیا پر بھیجیا۔ ٹھیک گل دی، ٹھیک۔ یہ گل دی۔ وسائل نا جائز استعمال جدوں تس کر لیو، اللہ پاک تساں اپر ہور وسائل نے دروازے کھول۔ ٹھیک ہے۔ جدوں بھی وسائل نا ناجائز استعمال ہول، اس تو ساڑے وسائل نے ناجائز استعمال وچ تساں نا پڑوسی تساں تو تنگ ہول، تساں نا محلے والا تنگ ہول، تساں نا قریب ترین بسنے والا بندہ تساڑے شر تھوں محفوظ نہیں ہے، تے پھر انہاں نے جدوں آئے نکل تو او ستیں آسمان کرنے۔ صحیح، صحیح۔ آخی کی نہ سکن لے۔ ٹھیک۔ لیکن او اس تک پیغام پہنچائی چھوڑ لے جس تسیں اس کسے جوگا کیتا۔ صحیح، صحیح۔ یہ بڑی، ٹھیک ہے؟ مطلب بڑا پیغام دا۔ اور اس تو بعد اے دا کہ جدوں بھی تس انہاں چیزاں نا خیال رکھ لیو تے تساں وچ قدر انسانیت پیدا ہوئی اچھا۔ ٹھیک ہے، اور جدوں بھی قدر انسانیت پیدا ہول تے اللہ نے قرب نے قریب پہنچی۔ صحیح ہے، تساں نی عزت زندگی، ہاں، بالکل۔ تساں نی زندگی آسان ہو جاسی۔ دیکھو، تساں نی شاید کے پتہ، تساں نی گھرے چ کوئی 10 بندے تساں شاید نہ تساڑے اس اقدام یا اچھا سمجھن، لیکن معاشرے وچ جوں جوں تس اگے کر لیو، تساڑے استقبال واسطے، تساڑے استقبال واسطے اللہ پاک بہت سارے لوکاں نا مجمع کٹھا کری چھوڑے۔ صحیح، صحیح۔ مطلب یہ ایک بنیادی گل جی، بالکل لوکاں اس نی سمجھ نہیں آنی۔ بالکل یہ لوکاں اس نی سمجھ نہیں آنی کہ اساں، دیکھو نا، انسانیت نی بھلائی اور انسانیت نی اچھائی آسے، انسانیت نی آسانی آسے اگر تساں کولا کوئی بھی قدم اٹھے، بالکل یہ تو تساں سمجھو کہ وہ آسانی تساں اپنے آسے پیدا کری چھوڑی۔ او قدم تس بھاویں 60 سال نی زندگی گزاری دنیا را چلے گئے ہو، لیکن او قدم تساڑا قیامتی توڑی اٹھنا ہے رہ۔ اٹھنا رہ اور اس نا تساں ثواب تس دنیا نے ہو، لیکن قدم اٹھنا لیکن اسے نال اگر تساں کسے کا تکلیف دتی، تساں کسے کا ٹینشن دتی، تساں کسے واسطے پرابلم پیدا کیتی، بالکل، یہ گل دی۔ بھی، وہ بھی سمجھو ایک جس طرح آخنے کہ ٹھڈا پانی پی لیو گرمیاں تے تسیں سکون لبھل، تے تتا پی لیو تے تسیں تھوڑی تکلیف ہول۔ تھیا او وی پانی تے تھیا او وی پانی۔ لیکن اس نے جلے ہیئت تبدیل ہوئی اچھل، جلے اس نا اپنا مزاج تبدیل ہوئی اچھل، او تساں اوہے جے اثرات دیل، اوہے جیاں لذتاں دیل۔ ٹھیک گل دی۔ تے ایہہ گل دی کہ جدوں تس بہتری آلے نمونے چھوڑی گل لیو، انہاں نمونیاں نی نقل لیتے آلے دنیا اور موجود رہ لے، تس پاویں گئے ہو اٹھی، پچھے تساں واسطے، جس اولاد واسطے تس بہت سارا کی بنائی چھوڑی گل لیو اٹھی۔ صحیح گل۔ شاید کہ او تساڑا کسے کھاتے وچ ہی قدر نال ناں نہ کنے۔ جدوں وی تس ٹری آلے ہو، بس ایک اج کل تساں پتہ، اج کل جلے بندہ ٹر رہا نا، تے جس کول ککھ نیا ہونا، تے او بیچارہ بس اس نی اولاد بیچاری او وی پریشان اس واسطے ہونی کہ کل اے اجی نا چالیا وی ارونا شریک سی آل دے، کل انہاں نی ہور کی برسی شرسی وی سالاں بعد ہونی آ، یو وی کرنی تے پیسے نہ تے کدے کس طرح یو حالات سدھے ہولے۔ او پریشان اس گلا تے جیڑے وسائل چھوڑی کرنے، انہاں نی اولاد کیاں پریشان ہونی، تساں پتہ؟ انہاں نی اس واسطے پریشان ہونی کہ ہر ایک نی یہ کوشش ہونی کہ میں تگڑے حصے اوپر گچھی کھلاں۔ صحیح ہے۔ میں کا بڑا حصہ لبھے۔ میں بڑا حصہ لبھے۔ میں کا زیادہ لبھے۔ میں اچھا حصہ لبھے۔ میں اس چیز نا بے حسابا، میں مطلب ہے دن دگنی تے رات چگنی ترقی نے چکراں چ لوک ہوئی جانے۔ یعنی او وی پریشان او وی پریشان ہے۔ تے او وی پریشان دے جنہاں کول ککھ نہیں آ۔ جدوں وی بے جا دولت، بے جا وسائل اور بے جا گلاں تس دنیا اپر چھوڑی تے ٹری جالیو، تے اے نہ سمجھو کہ بینک اچ جس طرح روپیے رکھے وین تے انہاں نا نفع لبھنا ہونا۔ اے نہ سمجھو کہ جیڑیاں تساں کوتاہیاں کیتیاں دیاں، انہاں نا تساں آکھی نے رب لا، بلکہ او وی کنٹینیو اسے طرح جاری رہ لیاں۔ بلکہ نسلاں بھگتنیاں، کسے نہ کسے شکل۔ گل ایک اور دی کہ جنہاں تس تے میں بولنے نی صلاحیت رکھنے آں، اے اللہ اساں دتی۔ صحیح گل ہے۔ اسی ساڑا کوئی کمال نہ آ۔ ٹھیک ہے۔ یہ گل دی۔ بالکل۔ تے کے پتہ شاید اس ناجائز بولاں یا اس کولا اس ناجائز فائدہ اٹھاں، تے کل ساڑے گھر پوترے گونگے جمنے شروع ہوئی اچھن۔ آواز ہی نہ نکلے۔ ہاں، بالکل۔ بڑی گہری گل تس کرے اور بعض اوقات بہت زیادہ سوچاں چ ڈوبی چھوڑنے ہو۔ میں چاہنا اس کہ تھوڑا بہت چلو، اتنا تساں اس کو پانی شانی بھی پلاں، تے چونکہ گرمی بھی کافی دی۔ ابرار صاحب دیکھو پانیاں نا بھی انتظام ساڑی گلا کیتا دا۔ تے تھوڑا جہا کریں وقفہ تے تساں پانی شانی پلائی تے پھر چلو پروگرام نا اگلا حصہ پیش کریں۔ اچھا جی، ککو ہوراں نال گل بات ہو رہی ہے۔ چاچا چیئرمین پروگرام تس دیکھنے ہو لبرا نیوز اپر، ککو ساڑے نال موجود ہے اور کوشش ساڑی یہ دی کہ کچھ ایسیاں چیزاں نی نشاندہی بھی کراں، نال نال تساں انٹرٹین کر رہے ہیں اور جڑے بالکل جنہاں کا تساں آکھی سکنے ہو کہ ساڑے بنیادی مسئلے دے، عام ساڑی زندگی نا جڑا روٹین نا حصہ۔ بالکل یہ گل۔ تس کوئی بھی گل اس حوالے نے کری سکنے ہو۔ بالکل۔ دیکھو، گل یہ دی نا کہ زندگی انسان یا لبھی کچھ ٹائمیں واسطے۔ ٹھیک ہے۔ کسے عمر دے ہی اللہ نے بھیجیا، بلکہ ساہ دے ہی بھیجیا۔ صحیح۔ کہ تو کتنے ساہ کنے؟ کنے، گنتی نے ساہ دے۔ گنتی نے ساہ دے۔ تے اب اسی چیز آ کہ جدوں بھی تس اپنے ضرورت یا سامنے رکھ لیو، دوئے نی ضرورت بھی تساں دسنی چاہیے۔ ٹھیک ہے۔ کیونکہ دوئے آ بھی تساڑی طرح تمام اعضاء جس طرح تسیں اللہ بنایا، اسیا بھی اس طرح بنایا۔ البتہ کہ تھوڑے نقشے بدلی ہے رہا اس نا کم دا۔ صحیح ہے۔ لیکن ضرورتاں برابر ہیں۔ ایک ہے جئیاں۔ ٹھیک ہے۔ خواہشاں ایک ہے جئیاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اور حسرتاں ایک ہے جئیاں۔ ٹھیک ہے۔ اور محبتاں بھی ایک ہے جئیاں۔ صحیح، صحیح، صحیح۔ الگ گل دی کہ کوئی بھوئیاں بیٹھا ہوا تے کوئی گچھی تے بڑے کسے چبارے بیٹھا ہوا۔ ٹھیک ہے۔ لیکن ایک اور گل میں تساں دساں کہ اللہ پاک کولا دولت مت منگو، دولت اور اولاد نہ منگو۔ اے دو چیزاں منگیاں اگر تساں عطا ہوئی گئیاں، تساں لبھی گئیاں، انہاں کولا تساں بڑا سختیاں وی لبھ لیاں۔ صحیح ہے۔ اے سمجھو تس اللہ پاک، ہاں، خریدی کیندیاں۔ ٹھیک ہے۔ اڑی اڑی کوئی چیز کیندی۔ اب اے دا کہ اللہ پاک کولا تس اطمینان قلب منگو۔ صحیح ہے۔ او کیڑے رنگ رزق نی کشادگی منگو، صحیح۔ اور رزق حلال نے طالب رہو۔ ٹھیک ہے۔ رزق حلال نی طلب رکھو۔ ٹھیک ہے۔ تساں کدے بھی پریشانیاں، دکھ، تکلیف، تساں نے قریب ترین اللہ پاک نے نہ اچھنا، صحیح گل ہے۔ اس تو بعد اے دا کہ کچھ ہر بندے نی، کچھ اسیا معاشرہ آزادیاں دینا۔ ٹھیک ہے۔ معاشرے جسی چ رہنا، اسیا او معاشرہ کچھ آزادیاں دینا، بولنے نی آزادی، چلنے نی آزادی، کھانے نی آزادی، سونے نی آزادی، جاگنے نی آزادی، حتیٰ کہ جڑے بھی روزمرہ نے اس نے اہم ضرورتاں نے، جڑے اس نے اہم ضرورتاں دیاں، انہاں سارے نی اسے آزادی اور حکومتاں نی ذمہ داری بننی کہ او لوگوں کا اے حقوق مہیا کرن۔ اے جڑیاں حکومتاں ہونیاں، اے اصل وچ عوام نی سہولت آستے بنائیاں جانیاں۔ ٹھیک ہے، انہاں نی ذمہ داری ہے۔ بالکل۔ اور اگر سوچیا جائے تے انسان یا جتنا بڑا منصب اللہ دینا، اتنیاں بڑیاں ذمہ داریاں نی لسٹ بھی اس نے ہتھے دے۔ صحیح ہے، صحیح ہے۔ تو ساڑی ماڑی، اس لوکل دیاں، اساں اپنے گھر نے ذمہ دار بنائی اس بھیجیا۔ اور جیڑا اساں تھوں اگے گا اٹھی، جسیا اللہ پاک کوئی منصب عطا کری چھوڑیا، اسیا اس پورے دیش نیاں ذمہ داریاں دے۔ صحیح گل ہے، صحیح گل ہے۔ اور اساں اپنا حساب دینا ہے اوکھا دا، تے ملخا نا کن دے سکنا؟ ٹھیک، ٹھیک۔ اس واسطے انہاں ذمہ دار لوکاں یا ماڑی یو گزارش سی کہ جدوں بھی تس عوام اپر کسے چیز نا کوئی قانون، کوئی ایسا طریقہ، ضابطہ بناؤ، تے تس اپنے آپے سمجھو کہ میں ایک جھونپڑے اچ دیس، میں جھونپڑے آلا بندہ اس، تے کیا یو میں بچائی سکنو اس؟ یو سارا کی برداشت کری سکنو اس؟ جدوں تس فرشے اپر بہجی، دھرتی بہجی سوچ لیو، تس فر انشاءاللہ اس قسم نا فیصلہ کر لیو جسی کسے نی دل آزاری نہیں ہوندی۔ صحیح ہے۔ اج تساں پتہ کہ ٹائم پاس کرنا ہے اوکھا وا۔ صحیح، مشکل ہوئی گیا۔ مطلب ہے روٹی، رزق، ضرورت مہیا کرنی بہت مشکلات نال ہر بندہ اپنا بڑی، بڑی مشکل نال کام چلانا، صحیح گل ہے۔ تس میں دسو کہ کدے اس اپر کوئی ہور دو دو گیٹے رکھی چھوڑ لے، اس نی کنڈی ایک بندے اگلے پنڈ بھاری ہے۔ صحیح ہے۔ اس نی کنڈی جا ترے چار گیٹے ہور الے یا اسی ترے چار موٹلیاں ہور بالیو، تے جناب، او کس طرح گزارا ہے؟ او کس طرح، او سفر کس طرح طے ہے؟ میں سمجھی، تس او گل کرے ہو جڑے ہاں، ٹیکس اے جڑا بالکل ہی ہے گل دی۔ ہاں، تس سیانے آدمی دیو، کیونکہ تس نویں دور نے ہو، تس فٹو فٹ اگلی گل سمجھی جانے ہو۔ ماڑا کہنے نا مقصد یو دا کہ کئی چیزاں ایسیاں کہ جنہاں نی وجہ تھوں لوک انہاں ٹاکیاں چ رہنے آسے، انہاں چ آزادی آسی۔ ٹھیک ہے۔ اتھے کوئی ملاں فیکٹریاں نا ایریا نیا۔ ٹھیک ہے۔ اتھے کوئی اتنے بڑے آبی وسائل نئے۔ اتھے کوئی ایسے زمینی وسائل نئے۔ تس کے پیدا کری سکنے ہو، تس دوئے کے دے سکنے ہو؟ ہر بندہ اپنی ٹنڈی چا ساگ نیا مہیا کری سکنا۔ مشکل ہے جی۔ کیونکہ برسات نا ایریا دا، بارشاں ہولیاں ہوسی۔ صحیح ہے۔ جدوں ہوئیاں ٹھیک ہے، نہ ہوئیاں اللہ اللہ خیر صلا۔ پانی پیتے ہے نیا لبنا۔ تے جناب ٹنڈیاں چ کون ساگ لائے؟ صحیح گل دی۔ یہ گل دی۔ بالکل ہی۔ اب اے دا کہ جدوں اس علاقے آ، تس اس علاقے نی جیڑی پوزیشن دی، اسیا دیکھی فیصلے کرنے چاہیے۔ جنہاں لوکاں اللہ پاک فیصلیاں نا اختیار دتا۔ نہیں، مناسب یہ کیتے نہیں۔ دیکھو جی، تساں مال مویشی اوپر ٹیکس لگی آ، دکاناں اوپر تساں ٹیکس لگی آ، تساں کول اگر چھوٹا یا کوئی کھوکھا دا، اس نا تس 1500 روپیہ دے لیو، تساں نی دکان دی تس 30,000 روپیہ سالانہ دے لیو، تساں کوئی جناب باڑا شاڑا رکھیا دا، اس نا 10,000 روپیہ مہینہ دے لیو، تساں کوئی منج بکری کسے پاسے آنی، اس نے الگ پیسے دے لیو کہ اور یو ساڑے حساب ہے تھوڑا کی دا۔ ہاں۔ یو ماڑی جائے اچھی بھیجو، ہاں، تساں پتہ لگا ہے کہ میں اوپر، میں کیا سوچنا ہے۔ ٹیکس دے لیو تے پھر نظام چلن دے۔ او دیکھو، ایک اور گل دی، ٹیکس انہاں قوماں اوپر میں آنا اس کہ سود مند انہاں جنہاں نے وسائل اچھے وین۔ ٹھیک ہے۔ جنہاں کول بے حسابیاں زمیناں وین، جس جگہ زرعی زمیناں جنہاں کول وین۔ ایتھے اس بندے نی 5 کنال زمین سی، ایک ٹانڈی بھی مرچیاں لائی نی، اسے جا نہیں بقایا سارا کھلا ٹاکا دا۔ تے آپے جیڑی او دیہاڑی 500-700 روپیے نی بیچ لو تے اس نا بھی ٹیکس لایا دا۔ دیہاڑی او جیڑا مزدوری آلا شامی آٹا آنل، تے اگر اس بکری رکھی دی تے جناب اتنا پاری کرنی، فرض کیتا ایک ضلع تا دوئے ضلع ساڑے لوکاں نیاں رشتہ داریاں تے تھیاں۔ ایہہ گل سی۔ تے کدے بھینو بھراؤ یا کوئی کی تحفہ دے لیو تے گھنیا تس جدوں اس بارڈر اپر اگے لنگھ لیو تے تس کہہ اتوں تساں پھاکی پئی اچھے۔ تے اگلیاں وی پیسے نہ دتے، پچھلیاں وی نہ گھندے۔ تے جیڑے بشکار کھلتے ہو کہہ گھنے تے اوپر نہ بیٹھا۔ صحیح، حساب کتاب دینا۔ اوپر تے ایک نیلی چھت والا۔ صحیح ہے، تھیا۔ اوپر تے بیٹھا دا۔ ٹھیک۔ اے بھی اس واسطے قابل قیاس چیزاں۔ جدوں ہر بندہ چاہے کہ ماڑی کوئی عزت رہے، عزت کوئی بازارا چا نہیں لبنی۔ میں تساڑی گھر ہیں، تس ماڑی گھر لیو۔ صحیح گل ہے۔ ایہہ گل دی۔ اور میں تساں کہیں چنگا بولیں، تس میں کہیں چنگا بول لیو۔ جدوں تساڑی ماڑی طرفا آہا تسیں آ سہولتاں، تساڑی طرفا آہا میں پریشانیاں لب لیاں، تے آخنے ہونے کہ او جیاں زیادہ گھیو کھائی چھوڑو، دل دک ہوئی جانا۔ ٹھیک۔ تے جدوں دل دک ہوئی اچھا تے کھانا پینا بندے آ چھٹی جانا۔ اور جدوں کسے نا دل دک ہونا تے دوئے اس نا اثر لازمی۔ اثر ہونا لازمی۔ بچی نہ سکنا۔ اس واسطے کوشش کرنی چاہیے کہ جیڑے وسائل دے، جنہاں لوکاں نے اچھے کاروبار، بزنس دے، جیڑے استطاعت رکھنے، او دین، انہاں نا فرض آ، انہاں نا یو پیسہ وی صدقہ جاریہ وچ کرنا۔ ٹھیک ہے۔ اگر خلوص شامل ہے، ٹھیک ہے۔ اگر نیت چنگی شامل دی، او دین، انہیں آکھی گھاٹا نیا ہون لا، جس کول تھے ہے پنج، پنجاں چا ڈھائی تسو مالک بنی لیو، تے ڈھائیاں کنے او رشتہ داراں ہے ڈیل ہے رہل، گدرے کڑیاں ہے پڑھال وی، پھر مڑی اے وی آخو کہ نہ خواندا معاشرہ نیا ہونا چاہیے۔ ہاں۔ اے ساڑا نعرہ کہ لا ساڑے لوک خواندگی وچ بہت اگے ہونے چاہیے، پڑھے لکھے لوکاں نا ریشو اچھا ہونا چاہیے۔ تے اے چیز دیکھو کہ پڑھے لکھے جڑے ادارے دے، جڑے سکول کھلے دے، انہاں وچ ہی اج کل میں 4 آنی کہ 8 آنی فیس جائی تے مہینے بعد دینا آسے۔ آئی ہن ماڑا ساریاں تو نکا گدرا آنا 30 روپیے دیو، 40 دیو۔ روزانہ اس نا 25، 30 روپیے خرچہ۔ سرکاری سکولاں وچ پڑھنا، جڑے پرائیویٹ پڑھنے تے انہاں نا او تے 3، 3000 تے 5، 5 تے 8۔ لیکن اگے کی نفع نیا ہون لانو۔ میں دل تنگ ہوئی کوئی دھاکے کنے بھیجیا تے دھاکے نیاں چیزاں نے فائدے کے جے ہونے۔ ہاں، صحیح گل ہے۔ اچھا کاکو، گل کریا سا چونکہ کافی ٹائم ہوئی گیا، تھوڑے تو جگہ بڑی سوہنی دی، ہوا شوا بھی چلی، لیکن دل نہیں کہ کتھا کتھا چاہ نا کپ کپ ہوئی۔ اچھا، تو او چاہ تو ہن ابرار صاحب نی بھی اتنی ہمت نہیں، تو تھوڑا کتھا ہوٹل کو سریہ جلو پاک۔ چلو۔ تے کسے طرح میں اچھن تساں نے گھر بھی تے چلو، دیسی دودھ نی چاہ بھی تس پلا لیو۔ بالکل۔ تے آخر اپر میں چاہنا اس کہ چونکہ بڑا ساڑے پروگرام نا سارا جڑا ایک سلسلہ ہے، بڑیاں سوہنیاں سوہنیاں اچھی ڈسکس ہوئی، نارمل حالات اپر ڈسکس ہوئی، بے شمار ایشو اساں ڈسکس کری چھوڑے، موٹر سائیکلاں نی گل ہوئی، تیز رفتاری نی گل ہوئی، ذمہ داریاں نی گل ہوئی، اور بے شمار ایشو، ٹیکساں نی تساں گل چھیڑی وچ۔ کوئی پیغام میں چاہنا اس کے آخر اپر باغ نے جڑے دیکھے والے لوگ نے۔ دیکھو، سارے تھی پہلی گل اے دی کہ انسان جدوں اپنے آپ یا چھنڈی پھوکی رکھنا، چھنڈے پھوکے نا مطلب سمجھ صاف رکھنا، ہاں۔ صاف ستھرا رکھنا، تے پھر اس نا یہ فرض بننا کہ جدوں اس نی جان صاف ستھری ہوئی گئی، تے جتے او بہجے او جا صاف ہونی چاہیے۔ جس لے او بہجے والی جا صاف ہوئی گئی، پھر اس نی ضرورت یہ بنی اچھل کہ جی ٹرنا او جا صاف ہونی چاہیے۔ پھر جس جگہ رکنا او جگہ صاف ہونی چاہیے۔ ٹھیک ہے۔ کیونکہ انسان ایک چکر وچ دا، انسان ہر آدمی جینا ایک چکر وچ دا، او پھرنا تھرنا۔ میں ایک اپنے جتنے بھی لوگ ساڑا پروگرام دیکھنے یا جیڑے نئے بھی دیکھنے، جیڑے نئے بھی سنی سکنے، ایک بندہ دیکھے تے اچھی گل اگے پئی چھوڑے، کسے دوئے او دوئے دسی سکنو۔ میں سارے ایہو گزارش کر رہا، تساں اکثر دیکھیا ہول کہ بازارے وچ دکاناں ہونیاں، سبزیاں، فروٹ، ہوٹل، کریانے نیاں دکاناں، چینی پتی نیاں، حتیٰ کہ جتنیاں انسان نیاں ضرورت نیاں ساریاں بازاراں چ ہی ہونیاں۔ ساریاں بازاراں چ ہونیاں۔ اور ایک جمب کٹھے نی کیفیت ہونی، افراتفری نا ماحول ہونا، رش نا ہونا۔ کہ بعض ساڑے دوست ایسے دے کہ جڑے گڈی، اللہ پاک انہیں گڈی جے وسائل دے چھوڑے۔ کہ انہاں واسطے ایک اپنی گڈی دی، ذاتی گڈی۔ او اس چیز نا خیال نہ رکھنے کہ اساں جتے گڈی کھلانے ہاں، کیا اتھے کسے بندے آ ساڑی اس گڈی نے کھلانے وچ پریشانی تے نہیں؟ پچھے کوئی مریض تے نہیں آنا جس فٹو فٹ ہسپتال پہنچنا۔ صحیح ہے۔ کسے کوئی ایکسیڈنٹ تے کسے نا نیا وا جس نی اتنا خون بہنا کہ او جتنا جلدی پہنچی اچھے اتنا اس نا خون روکے نا بندوبست ہوئی سکے۔ اس بعد ساڑے دوست ایسے دے، بھرا ایسے دے، بچے ایسے دے، اس ساڑے دے ہو، اس انہیں اپنا سمجھنے ہاں، لیکن اس کدے انہیں اپنا سمجھنے ہاں تے انہاں وی اسیں اپنا سمجھنا چاہیے، سمجھنا چاہیے، صحیح گل۔ ایہہ گل دی۔ صحیح گل۔ انہاں گڈی پار کیتے نی جا دیکھی، پار کرنی چاہیے کہ کسے پریشانی نہ ہوئے۔ اور اس تو ہٹی جدوں وی گڈی تس غلط جائی لائی ٹری آلیو، پچھے او لمی ٹریفک جام ہوئی اچھے، اور جدوں گڈی سڑکاں وچ لنگھے نے، رستیاں وچ گڈیاں کھلی آ رہیاں، لوک کورا لنگھ لے۔ صحیح گل جی۔ اور کسے دوئے مشکل وچ بھائی تساں کے آسانی لبھے۔ صحیح گل۔ میں تساں کچھی تے اندر چلو، جتنا تساں کوئی چیز ہونی ہو تو کہ پتہ اندر اے سی لگا دا، پکھے چلنے، ٹھیک ہے۔ بجی ہو تے او تو تس گئے بجی ہو، تساں جدوں ٹھڈے ٹھار ایریے بیٹھے ہو، تو دھوپا نا احساس تے نہیں آ۔ لیکن تساں دیکھنا چاہیے نا کہ باہر شیشے چا دیکھو کہ لوگ کس مشکلات وچ۔ تساں نی کسے وجہ تو پریشان پریشان تے نہیں۔ ٹھیک، ایک گل ایک تساں نی اپنی شوق پورے اس بازارے باوال بائی چھوڑ دی۔ ٹھیک ہے۔ گڈی دھیان نال دور پارک کری، جیڑی جا بالکل بنائی دی یا جیڑی جگہ شہرا وچ موجود دی، گنجائش بنی دی، صحیح۔ جتے اتو کھلے آ رہی، تس پیا پوری دیہاڑی کی کنے ہو، ماڑے کدوں پیسے ہی نہیں، انہیں لائے ہو، میں سے آخ۔ صحیح۔ لیکن آخنا ماڑا فرض سمجھ۔ ٹھیک آ لیا۔ نمبر 2 اے دا کہ اے اکثر تساں دیکھیا اور چھوٹے موٹے ہوٹل ہونے، کوئی تے بڑے ہوٹل دے، جنہیں آپ بہت بڑے ہوٹل آخنے، انہوں نے اپنے کوئی انتظامات تھے، کوئی چھوٹے چھوٹے دے کہ انہاں لوکاں گزارا کر رہا ہونا۔ اور اکثر یو ہونا، سبزی فروٹ نیاں دکاناں جدوں مال آنا، جدوں اسی چاہو پیٹیاں شیٹیاں کھولنے، ٹماٹر گھیری چھوڑنے، بچا تائیں آل شائیں آل جڑا رکھیا ہونا، کاغذ شاپنگ بیگ ہونے، چیزاں نی حفاظت آستے سیفٹی، او اتنا چھے ٹنگی تے منہ آ گیا کہ نالی بنتی سی، اتھی پھاٹی چھوڑنی۔ شامی ہوئی بارش، کیونکہ بازار تے پکے دے نا، پانی چوسے نہیں جا کی نہیں، تحت کوئی ننگی نہیں۔ صحیح۔ پانی جتنا وا، پھواں جتنیاں التھیاں، او ٹرنیاں شروع ہوئی گئیاں، کچی جا نہیں۔ او پھر اتوں نا جسلے بچ بڑیا، آگے لیا ڈاکا لگا، مڑی اس پیچھے ہٹیا، کیونکہ پانیاں راہ نہ لبھا، مڑی پیچھے ہٹنا ہویا۔ پیچھے ہٹی ساری دکاناں اندر بڑی آ، پھر یاد پئی گئی، انتظام نیا صحیح وا۔ اے حکومت ٹھیک نیا کم کیتا۔ اے ادارے نی ذمہ داری اسی، اتنا او ہیڈ کڈن وا، کٹھا بناون وا۔ ہیڈ تے انہاں کڈیا، پھر تساں دے تائیں آلے نے سوڑے او بندہ ری چھوڑ دی۔ صحیح گل دی، صحیح گل دی، صحیح۔ مڑی تساں فریاد بائی چھوڑی۔ ٹھیک ہے۔ اور اپنی تساں غلطی یا دبائے نی خاطر کوئی 50، 60 جھوٹ ہو تو اس اوپر ایسیاں چادراں رچی چھوڑیاں کہ تساں آپے ہی نہیں پتہ لگنا۔ اصل گل یہ، اصل گل دے کہ ہر بندہ اپنی ذمہ داری۔ کتنیاں چیزاں تس دیکھو، مثلاً روٹی نے پورے دے، اس طرح نی چیزاں بھی بعض اوقات لوگ لاپرواہی کرے۔ رزق نی تے چونکہ تساں پتہ بڑا احترام ضروری دا۔ میں تساں ایک اور گل بہوں اصلی گل کہ تس رزق نی قدر کر لیو، رزق تساڑی قدر کر۔ جدوں تساڑی قدر کر تاں تس اگے اگے جلنے والے ہو، رزق پیچھے دوڑنا ہو۔ اللہ اسی آ اگے بھی پیش ہو لے، تساں کنے بھی رکھ لے۔ جدوں تساں اس نی قدر گھٹ آری چھوڑی نا، تے اتھے کی ٹھیکہ تے نہیں آ کہ تس ماڑی نہ آ رہو تے میں تساڑی اے کر رہا ہوں۔ صحیح گل دی، صحیح گل دی۔ اے کیڑی صدی جلنی؟ آخری صدی، آخری صدی۔ اے آخری پھیراٹی کو آخنے ہن کول قوم ٹکیا دا سارا۔ اے بیدا کہ اے اکثر روٹی نے گرا آخنے کہ جیڑا بندہ روٹی نے نکے نکے جیڑے پورے ہونے، ٹکڑے جنہیں آخنے، جیڑا بندہ او کھانا، اللہ پاک اس نے رزق وچ اتنی برکت بونے کہ او جتنا عرصہ جینا، اس یا رزق نی تنگی دینے ہیں۔ کشادگی ہونی اس کی، صحیح گل۔ ٹھیک ہے۔ اور دعا ایک اور گل کہ اے مخلوق اللہ پاک کوئی ترے قسموں نی بنائی، جیڑی میں سمجھ دی، میں اپنی سمجھ نے مطابق یہ دس سکنا۔ ایک دی خاکی، اے مٹی نے اس بنے دے۔ ایک نور نے فرشتے بنی ہے، اگ وچا جنات بنی ہے۔ اے جتنے بھی کوئی رزق نہ، کوئی دانا پیا دا، کوئی پورا پیا دا، ٹکڑا پیا دا، اللہ پاک اس نی حفاظت واسطے فرشتیاں نی ڈیوٹی لائی دی۔ اے بہتو فرشتہ بیچارہ کھلتا ہونا۔ اور اس کدے اس چیزا ٹنگنے ہو، او فرشتہ گچھی تے آسمانے جدوں اس نی ڈیوٹی مکل، او گچھی اللہ نی ذات نے دربار ہی پیش ہوئی، ساڑی اچھائی ہے رل پیا۔ جدوں او اچھائی ہے رل، تے جناب تساں واسطے اگلے دروازے چنگے کھلے۔ اچھی رپورٹ گئی تاں اچھا گیا۔ اچھی ہور، بالکل یہ گل۔ تے جدوں او بیچارہ تیار رات کھلتا ہور، سو غرض نہیں، اے ہوٹلر کہیں جا روٹی شوٹی کھونے، پکھے چلنے نو، تے پتلیاں روٹیاں لونے، اج کل پیڑا گھٹ کننے، کیونکہ او تھوڑا ستاں اٹھوں نی روٹی نو، تے تگڑا پیڑا نہ ہونا اج کل۔ ہاں۔ تے موٹی روٹی وی نہ لونے، ظاہر ہے تگڑا پیڑا ہور تے موٹی روٹی پکل۔ او نکی روٹی ہے، تھوڑا جہا پکھا چلنا، اگے آن چھوڑنے، او سکی جانی۔ سکنی جدوں بھن لیو تے بھورے بنی جانی۔ جدوں بھورے ہلکے ہوئی جانے، تے او جے پکھے نی ہوا پینی تے اڈری اڈری کوئی بن ہولی لگنی۔ پیراں ہیٹھ آنے۔ ابے دا کہ شامی جدوں جنرل صفائی ہونی، تے صبح را انی شامی توڑی جیڑا کھلتا دا، او چاہ وی دینا، روٹیاں وی دینا، دوا تریا سارا، حالانکہ اس نا معاوضہ کنو، جو کوئی احسان تے نیا۔ ٹھیک ہے۔ یہ گل دی، او اپنی اولاد یا حلال نی کمائی کھڑی دینو۔ جس نے اثرات اسی پچھلی عمرات لب لے۔ صحیح گل۔ ٹھیک ہے۔ ہاں۔ اب او ادا کہ شامی ٹائم رو بجائے بھورے شورے چننے نے بجائے، او پچھے آ پانی رالے پیپ، تے ہک دفعہ ہی آئی رہی پریتی ہے، سارے اگے نالی پھاڑی چھوڑی۔ گندی نالی سٹی چھوڑی۔ جتھاں اگے بالکل یہ گل ہے۔ اب اے دا کہ اے جیہیاں چیزاں، اے نکیاں نکیاں چیزاں دیاں، انہاں نے تس دیکھ سن کر لیو، صحیح ہے۔ تے اوپر والا بیٹھا، تو ساڑے سارے گھرے نی دیکھ سن رہل، تو ساڑے ملخے نی دیکھ سن رہل۔ ایک بندہ نیک وے جتنے جس بستی وچ، تے اتوں جناب اللہ پاک نو کھلا عذاب نے۔ صحیح، بڑی زبردست گل دی تے چونکہ کافی گپ شپ ہوئی، تساں نا ٹائم وی ہویا، تے اسے نال اس تساں کولا کہ جنہاں جنہاں بھیناں بھراواں ساڑا پروگرام دیکھنے، جنہاں کوئی گل وی ساڑی کوئی ماڑی اے لگی ہونی، تے چلو اے دا کہ اس نی، اسیا چنگی تے نہیں اساں صلاح دے چھوڑے۔ صحیح۔ کہ اس طرح بہت چنگی دی۔ آخری ایک شعر نال اجازت فر گھنن میں کہ تلخ کلام دا زخم لا کے الٹا نمک پایا زخماں تازیاں تے۔ نہیں سی پتہ جے اسی وی وچھڑاں گے، پانی پھیریا ای میریاں اندازیاں تے۔ جیڑھے ساڈے لئی سدا سن کھلے رہندے، تالے لگے نہیں انہاں دروازیاں تے۔ جیڑھے زندیاں چھوڑ ذوالفقار ٹر گئے، انہاں آونا کدوں جنازیاں تے۔ اللہ حافظ۔ بڑی مہربانی ککو، اور ساڑے پروگرام چاچا چیئرمین وچ موجود سے، انہاں نال اگلی دفعہ اس کوشش کریں کہ انہاں کولا کوئی غزل وغیرہ بھی سنا، چونکہ اچھی خاصی شاعری بھی کریں۔ تے اج نے پروگرام نے حوالے نے فیڈ بیک واسطے تھوڑا لازمی چاہیے۔ تے اجازت دے لیو، اللہ نگہبان۔